واجہ القصہ۔ نی ہمشیں واجہ، او، کجا ما رستگ تو؟ کجا؟ گوشیں جوان پیش داشت، ارسلان گوشت، آصف جای تو وزیر صاحب تدبیر ہستے، مثل اشان نہ کہ ہبر اشانیگا وتی خرجا نرو۔ او، نی آ چہ کہ چہ روچ پیش بہ سر آئی آتکہ بیتگہ، بہ وزیر واسطہ تعریف کرت و گوشتی، پیرمرد منا بہ دکان آورت، منا شامی دات، من وارت و وپتوں و آئی ہم پاد آتک رپت۔ در پشت اے پردہ صبح کہ من پاد آتکوں، اے ہنگامہ دی، نزانوں پیر پارہ دوز کجا رپتہ، چے بہ سر آئی آتکہ۔ چہ پیش وت خیالی کو کہ من گریبی اوں کہ ہرگز ادا ندیتہ بیتگوں، ہچ بدی ہم بہ منی نکتہ، پرچی آئیا من بکشوں؟ وزیرا گوشت، بہرحال بیا برویں پشت پردہ تا بگندوں کار چطور بیتہ، چطوریں۔ دست امیر ارسلان گپت و خان داروگہ گوں چنت شاگرداں وتی شپگردیناں چنت امیر رپتاں پشت پردہ۔ در پچ کو داخل باغ بیتاں۔ رپتاں تا رستاں بہ میان چارراہ خیابان۔ امیر ارسلان دیت دیگے کہ شپا پیش بہ سر اجاگ بیتہ، روگن سبز ماہی ماں جوشگہ سرنگون بیتہ و تمام روگن آئی رتکگاں و خون کمکے بہ قدر یک زخمے در پای اجاگ رتکہ ہستیں۔ چہ پیر پارہ دوز ہچ اثرے نیستیں۔ ہمے کہ چم وزیر بہ آ دیگا سرنگونیں کپت، روگنان دیت کہ رتکگاں، گریبان وتی چاک جا۔ پریادے کشتی کہ جماعت یقین بزانیں کہ پیر روشن ضمیر کشگ بیتہ کہ اے روگناں رتکگاں۔ حالا بیائے بگندیں بہ سر کچک چے اتکہ۔ واجہ زہم من کجائیں؟ بہ طرف زیر زمین رپتاں۔ وزیر بندانی دی کہ درتگاں پارہ بیتگاں و زنجیر ہم بہ یک طرفے کپتہ و کچک ہم نیستیں۔ سراسیمہ بہ طرف تاکچہ تتک۔ زہمی ہم ندیت۔ آ چہ جانا آئی دراتک و دو دستی بہ سر وتی جت کہ خانہ اوشی خراب بیت، لوگاں خراب بیت، جوان مات، تئی مات بہ تئی عزایا بنندی کہ اے کار، کار تئی انت، تئی ہستیں۔ دوشی تو پشت سر پیر دراتکگئے، فریب آ کچکے تو وارتہ، آئی تو نجات داتہ۔ آئی ہم چشیں پیرمردے کہ کشتگی، زہمی ہم زرتگ و تتکہ۔ نزانوں تو حرامزادہ چطور زندہ منتگئے، پرچے تری نکشت؟ امیر ارسلان ہرچے قسم وارت، وزیر باور نکو۔ گوشتی، حال ہنی بیا برویں خدمت پادشاہ تا ہرچے دربارہ تو ہمائی حکم بدنتیں، انجام بداں۔ ہو۔ داروگہ و شپگرداں امیر ارسلان دست گردن بستہ، کشان کشان بہ در بارگاہ برتنت۔ برت۔ وزیر داخل بیت، ماجرای درو عرض کو۔ آہ چہ ناد پادشاہ دراتک، تاجی وتی بہ زبینا جت، گریبانی وتی درت، گوشتی، وزیر، اے حرامزادگا داخل بکن، بگندوں کئیں۔ ہو۔ بگندوں اے حرامزادہ کئیں۔ وزیر ڈنا رپت، سر زنجیراں امیر ارسلان ء واجہ گپت داخل کت۔ امیر ارسلان در برابر تخت پادشاہ زمینی ادبی چکت و عرضی کت۔ یا پیش احترامی پہ پادشاہ عرضی کت۔ واجہ گوشتی، شہا تویی کہ فلک را سوار تدبیرت، چو گویی بردم چوگان امتحان آورد، به عهد مه دلت بره گریخته را گرفت گرگ و کشانش سوی شبان آورد. خلاق عالم عمر دولت را، یعنی خدای عالم، خدای عالم دنیا تی عمر دولت یعنی باز بکنتیں و سر بہ چیرا دور دات۔ پادشاہ تمام امیراں چہ فصاحت و تعریف و شیرین زبانی امیر ارسلانگا مات بیتاں، حیران بیتاں۔ پادشاہ گوشت، جوان تو کئے؟ عرض کو، قربان ببوں، من یک تاجری اوں۔ پادشاہ جست کو، اے پیرمرد پارہ دوزا تو کجا دیتا؟ تو پجی کارے آئیا؟ گوں آئیا چہ دشمنی ترا بیتا؟ و آئیا، آئی پدا تو کجا دیتا گیشتر؟ کجا دیتا بیتا؟ امیر ارسلان ءَ گوشت، پہ جلال خدا، تئی یعنی جان ءِ قسم، جیگت گوشت دشمنم، جیگت دشمنم، پادشاہ قسم۔ پادشاہ گو، قسم منیگا دن زی آئی ما پیسرا ندیتا بیتا۔ سابقہ ہم گوں آئیا منا نبیتا۔ دشمنی چیزے و کشوک آئی ہم من نیوں۔ من شخصی غریبی ہستوں کہ زیک وتارا آئی وتی بازیں اصرارے منا کت، آوازی منا دا، بہ دکان وتی منا برتی، بازیں قسم و اصرارے بازیں منا کتی، بہ دکان برتی، بہ ذات پاک خدا کہ کشک بیگا و زندہ بیگا آئیگا من ہچ خبرے منا نے، ہچ اطلاعے۔ پادشاہ گوشت، جوان، اے پیر گوں ہر کسا تکلم نکن، خبر نکن۔ ہرگز کسے بہ نزد وت راہ ہم ندنت۔ چطور بیت کہ بہ تو التماس کو، پریات کو و ترا وتی کرا برتی، البتہ دلیلے حتما بیتگی۔ بیا، ترا بہ خدا راست بگوش کہ امیر ارسلان، بگوش کہ امیر ارسلان پسر ملک شاہ رومی تو ہستے؟ جوان، بہ دین آئین وتیگا راست بگوش کہ اگر امیر ارسلان بہ سر خون پیرمرد من گوزوں، تاج و تختا لشکر تمام کشور بہ تو دیوں۔ جانا در راہا تئیگا من فدا کنوں۔ امیر ارسلان سر بہ چیرا دور دات۔ پدا ہم گوں وتی گوشت، اے دل غافل، اے نام منیگا چہ کجا زاننت؟ بہ اے شہر کہ من نیاتکگوں، مردماں ہم من ندیتگاں، منا چے کناں اے؟ بہ اے من انگتک اے ملک نام ہم نہ اشکتہ، لیکن اہل اے شہر و حتی کچکاں و مردماں، حیواناں درو منا زاناں۔ اے پادشاہ نام حتی من نہ اشکتہ۔ ایشی ءَ چہ کار گوں ما ہستیں؟ پادشاہ گوشت، جوان، پرچیا فکر کنئے؟ راست بگوش۔ اگر امیر ارسلان ءَ بگوش، بند زنجیراں وت چہ تی دستا چہ پچ کنوں، دیر کنوں۔ امیر ارسلان ءَ سر راست کو، گوشت، قربان بو من۔ امیر ارسلان کئیں؟ اگر پادشاہی ہستیں، کاری میدا چے لوٹی؟ من نام ارسلان نہ اشکتہ۔ اسم بندہ ہم کہ بلوٹے پیروزیں۔ من خواجہ فتاح مصری چکوں۔ نہ روم دیتہ و نہ پادشاہ روم پجا کنوں۔ پادشاہ گوشت، جوان، راست بگا۔ اگہ تو امیر ارسلان مہ بیتنے، 100 سال ہم دہ اے شہرا نیاتکگتے۔ پیر پارہ دوزا گوں تو کاری ہم نیست۔ من اے شہرا صدہا نفر مثل تو گریب ہستاں۔ پرچیا ہچ یکے من دکان وتیگا نبارتیں؟ البتہ چیزے حتما آئی پہمتہ بیتہ کہ ترا وتی کرا راہی داتہ و ترا بہ ہر مذہبے کہ ہستیں قسم، اگر امیر ارسلان رومی ہستے بگش، پنہان مکن، ذرے چہ من بہ تو نرسی۔ امیر ارسلان گو، پادشاہ، من بہ دین مذہبے کہ داروں ارسلان نیوں۔ پادشاہ ہرچے اصرار کو، ارسلان حاشا کت۔ قسمی وا کہ من ارسلان نیوں۔ ہمے کہ پادشاہ خاطر جم بی کہ آئی امیر ارسلان نئیں، گوشتی، حرام زادگ، مادر بخطا، چہ صبح تا بہ حال من گمان کتہ کہ تو ارسلان ئے۔ ہنو ہم کہ نیستے، بہ عوض خون پیر پارہ دوز، بہ زجر ترا بکشوں کہ مرگان ہوا بہ حال تو بگریواں۔ ہاں۔ حرام زادہ، اگاں من بزانتیں تو امیر ارسلان نئے، تا بہ حال من ترا زندگ اشتگ ات۔ دیم گوں طرف غلامان غضب کت، گوشتی، بروے در میدان دارے برپا کنے تا سزای اے مادر بہ خطای بہ دست دلای من بلوں۔ چہ جاگہ پاد اتک و ڈنا رپت۔ میدانا برزا کرسیگا زرنگارینا قرار گپت۔ امیران ہر یک جا بہ جای وت نشت، ہما وسط میدان یک دارے مزنیں پایے واجہ برپای کت۔ امیر ارسلان دار سرا کشت۔ غلامان درستاں اوشتاتاں واجہ، تیر کمان ترکشاں بہ تیر بستگ و کماناں درو بہ دست در برابرا سپ کشت۔ تمام مردم شہر اے وضع و شریفینا در بام و لوگانی سرا میداناں درو اوشتاتاں۔ امیر ارسلان نظر کو وتارا بالای داری دیت۔ پادشاہ و امیران در یک طرفے نشتاں، چہ طرف دگہ غلامان تیران بہ چلہ کمان ایر کتاں۔ کست جان آئی ء کت۔ مردماں پہ دامناں وتی پر سنگ کتگ تاں۔ چہ طرف دگہ ہم بازیں گوشہ میدان ء بازیں مردمے نشتگ اتاں کہ بعد چہ تیر باران کنگ ء آئی ء آس بجناں۔ آ چہ نہاد ء امیر ارسلان ء در ات۔ بے اختیار گوشی ارس چہ آئی چما چہ سرازیر بیتاں ارسلان ء۔ امیر ارسلان ء اشک چہ دوئیں چماں چہ رچگا لگے واجہ۔ ارس واجہ رچگا لگتاں، سری گوشی پہ دیم آسمان چست کت و عرضی کت، الہی، چہ گناہے بہ درگاہ تو من کتہ کہ اے تمام تکاس اشانی من پس بدوں۔ خدایا، تو زانے کہ من بے تقصیری اوں۔ لطف بکن، نجات کرامت بفرما۔ خدایا، اے آن کہ بہ ملک خویش پایندہ تویی، در ظلمت شب صبح نمایندہ تویی، درہای امید بر زخم بستہ شدہ، بکشا خدایا کہ کشایندہ تویی۔ واجہ ہمے پیما چہ دلا چی دعائی کو امیر ارسلان خدای دربارا۔ چہ تہ دل ہمے پیما نالتی کہ تیر دعا آئی بہ ہدف اجابتا رسید۔ قادر قدرت نما، قدرتی کو چہ روی، چہ ہوایا برزا یا لکہ ابری، یا ٹکری جمبر چہ آسمانا ظاہر بیت، نمایان بیت، ظاہر بیت۔ دستی چہ جمبر پشتا چی، دستی دراج کو، چہ جمبر پشتا چی، دستی جمبر درمیانا چہ درات، ابر پشتا چہ ڈنا آتک، گریبان امیر ارسلان گپتی، چہ دارا کشتی، بہ ہوایا چستی کو۔ امیر ارسلان چند دست و پای جت و بیہوش بیت۔ لیکن پادشاہ و مردم تمام حیران بیتاں۔ وزیر عرض کو، قربان ببما، اے جوان البتہ ساحرے بیتہ۔ خدا مارا چہ شر آئیگا خلاص کت۔ شکر خدای بجای آورت کہ رفت بیت، وت شو گار بیت۔ پادشاہ پاد ات بہ بارگاہ رفت۔ مردم درو پراکندہ بیتاں۔ لیکن چند کلمہ چہ امیر ارسلان گوش بدار کہ وقتی بہ ہوشا آتک، وتا در میدانیا دیتی سرسبزیں، سبز و خرمیں، مردم خوش منظریں ماں آیگ و روگایاں۔ یا عفریت قوی ہیکلے در برابر آیگا اوشتاتہ۔ عفریتا گوشت، جوان، مترس، کسی گوں تو کارے نیستیں۔ بیا در بارگاہ پادشاہ مئیگا گوں تو کارے ہستیں۔ امیر ارسلان گوشت، پہلوان، من چہ کسے ترسے نیستیں نوں۔ پادشاہ شمئے کئیں؟ و منی گونا چہ منظورے ہستنی کہ ادا تو منا آورتہ یا گوں من چہ کاری ہستیں؟ اپریت دیما رپت، دیما رپت۔ امیر ارسلان چہ آئی دنبا تا بہ در بارگاہا کہ پلک گوشی ہنچیں شکوہیں مجلسی ء کہ ہنچیں شکوہیں شریں مجلسی ء کہ بہ دیوال آئی، یعنی سر و سبزی شکوہی گوشی بہ آسمان سکہ، بہ پلکا رستگہ کہ آ اپریتا گوشت، جوان، تو ادا صبر کن تا من وت داخل بوں، بعد چند دقیقت کایوں و ترا بروں توکا۔ بالاخرہ وت گوشی داخل بارگاہ بیت۔ بعد چند دقیقت آتک و گوشت چی، بسم اللہ داخل بہ، اجازہ من رستہ۔ امیر ارسلان داخل بیت، بارگاہ دیتی سمبہینتہ، چہ کارگاہ ہنچیں مزنیں پادشاہی مجلسے دیوانے کہ ہر نیمگا پرشاں مرواریدیں پچ کتگاں۔ ماں صدرا بارگاہ پادشاہ زی جاہیں، یعنی مزنیں، بہ چیر ء گوشی یک چی وجہ نشتہ، ساہگ چو تاج مزنیں چی اڈ کتہ، انچیں جاہے تختی سرا پادشاہ مزنیں نشتہ، شکوہیں۔ کجا ما رستیں؟ ما ہر لحظہ شموشیں۔ کجا رستگ تو ما اے سرا مئے ہوش نے، کم کہ چم مئے تراں، ایشی ما گار کنیں۔ ہو، واجہ مرواریدیں پرشی پچ کتگ اتاں، ما صدر بارگاہ، یعنی وسطہ بارگاہ گا۔ پادشاہ زی جاہیں دیتے بس چیر یک ہمے مثلاً چی توکا پداں پادشاہ واسطہ یا صاحب چیے تلاہیں اڈ کتگا، ہمشی توکا تخت چیا تو پادشاہ ہمودا نشتگا، ہما تخت سرا، تخت سرا پہ تلاہیں مثلاً چو دکہ چطوراں نمائش وڑیں کاب اڈ کتگ، انچیں کاب تلاہیں پدا آئی سرا ہمے دیوالا سب کن چیئیں، تلاہ چیئیں، ہمودا نشتہ۔ تخت سر سکاں ویل نہ، پچ نہ، تہنا سقف نہ، دگہ تلاہیں چیئے پدا سرائینتی۔ چو کیبن وڑا چطور نمائش دیں پاکستان گاڑیاں ہمے وڑا۔ تاج وڑینے دگہ اڈ کتا سرا سکاں انچیں مزنیں جاگہے تخت پدا گوں تختا پیٹیں۔ پادشاہ ہمودا نشتہ۔ او انچو آراستہ بیتے، انچیں درو تلاہ و مرواریداں درو کشکرا درو لونجان انت و پادشاہ ہمودا نشتہ۔ بہ زیر گوشی ہمائی سپر، سپر مانندے گوشی، سپر مانندے سلطنتے، مزنیں سلطنتے نشتہ، 700 امیر صاحب طبل و علم درو بہ کرسیاں زرنگاریں تلاہیں آرام گپتگاں۔ چہ ہنچو آرائش کتہ، ہنچیں باشکوہیں بارگاہے کہ بہ دل امیر ارسلان حزے گوشی کپت۔ در برابر تخت ملک، ملک گوشی بہ سجدہ، سجدہ کو اشارہ کتی بہ دعا و ثنایا لگہ، دعا و ثنا کنگا پادشاہ زبانی پچ کو بہ دعا ثنا کنگا۔ نی امیر ارسلان انت دعا ثنا کنگ انت، چے گوشی؟ گوشی، شہا بر آستانت ہر سحرگاہ بہ سجدہ آفتاب از خاور آید، بہ عزم خاک و بوست آستانت گر خاقان وگر اسکندر آید، اگر نوشیروان و خسرو ہند، اگر سلطان ماضی سنجر آید، کہ تا خدام را نبود اجازت، کرا قدرت بود که از در درآید. غریبی مستمندی از راه دور، همین شخصی که بر در می‌سراید. زره بر آستان آمد، بفرما کزین در باز گردد یا درآید. قربان ببم، قربان ببم، گوشی، محابت تو اگر بانک بر زمانه زند، قطار، ہفته ایام بکسایند مهار۔ گوشی خلاق عالم، یعنی خدای عالم، مصور بنی آدم، عمر دولت تئیگا باز بکن خدای عالم۔ صدای احسنت و آفرین چہ دل پادشاہ و کل امیران۔ گوشی چسپی پادشاہ دیم گوں اپریتا کت و گوشتی، آ کہ من ترا گوشت ہمشی ہستیں؟ عرضی کو بلے قربان بہ، ہمے جوان ہستیں کہ من در شہر لعل بہ دارا جتا بیتگ تے کہ یک دمے مرستینوں، دیر برستینوں کہ آئی کشتگ تے۔ پادشاہ گوشت، آفرین بہ تو۔ دیمی گوں امیر ارسلان کت و گوشت، جوان، ترا بہ شہر لعل پہ چہ تقصیر بہ دار جتگا؟ امیر ارسلان تمام ماجرا پیر پارادوز گوشت و سلطان گوشت، بہرحال، فعلاً کہ چہ کشگ بئیگا چہ نجات حاصل کو۔ حالا کمکے بیش جلوتر بیا، دیمتر بیا، ہاں، چہ دیمتر بیا۔ دیمتر بیا تا ترا شری سرا بگندوں من۔ دیما بارگاہگا بیا شری سرا ترا بگندوں۔ گوشی بیا دیمترا کہ تئی جاگہ اودا چیر بارگاہ نہ، ادا برزا بیا۔ امیر ارسلان دیما رفت تا در وسط بارگاہ اوشتات۔ سلطان گوشت، جوان، اول تو وتی احوالا وتیگا گوشے یا من احوالا وتیگا بہ تو بگوشوں؟ امیر ارسلان عرض کو، قربان بہ من، شما بفرمائے۔ پادشاہ گوشت، جوان، بزان کہ اے ادا خاک پریزاد ہستیں، پریانی ملکیں۔ اے شہر چہ بناہای حضرت سلیمان پیغمبریں۔ نام اے شہر، شہر صفا ہستیں۔ اے مملکت ہم دشت صفا ہستیں و نام منی ملک اقبال شاہ ہستیں۔ ما چہ جنس پریزادیں۔ غیر چہ تو، غیر چہ تو آدمی زادے ماں اے شہرا نیستیں، ہچ مردمے دا نی۔ من بہ وجود تو محتاج بیتگوں۔ دیموں داتا کہ ترا آورتا۔ ہنی بگوش بگندوں، تو ملک ارسلان شاہ چک ملک شاہ رومی ہستے یا ترا اشتباہی آورتگے؟ امیر ارسلان گوشت، سبحان اللہ، خدایا بزرگی تو، بہ تو، بالاخرہ تئی بزرگی کہ اے تمام دشمن منا ہستیں کہ چہ جنس پریزاد، بنی آدم، کچک، جن، گول، حیوان، پس، گوک، او درو منا پجا کاراں، درو منی دشمناں۔ عرض کو، قربان بہ من، بندہ تاجری اوں۔ من نام خواجہ پیروز منی نام ہستیں۔ آ چہ دروگی اڈ کتہ بیتگہ، چہ گرک بئیگا کشتی وغیرہ تمامی گوشتاں، عرض کتاں کہ من نہ بہ روم رپتگوں، نہ ملک ارسلان رومیا پجا کاروں۔ اقبال شاہ گوشت، فرزند، اگر تو ما ترسگے کہ ما تئی دشمنیں، ہاں؟ تو وتی ناما مئے کرا پنہان کنے، چیری دئیگے، بہ جلال خدا در اے شہر کسے گوں تو یا سرمیدے اندازہ دشمن نہ۔ و گرہے مئے کارا کپتہ، مشکلے مارا ہستیں کہ بہ دست تو پچ بیتیں۔ اے خاطرا من دیم داتہ، بہ اے منظور ترا ادا آرتہ۔ اگہ ارسلان ہستے، ترا بہ خدای 18,000 عالم، مارا معطل مکن۔ ارسلان گوشت، من پیروز تاجروں، چہ امیر ارسلان خبرے نداروں۔ اگر ہم بیتینوں، عرضوں کتگا۔ ہرچہ پادشاہ قسم دات و پریاتی کت، امیر ارسلان ہم قسم وارت و گوشتی، من خواجہ پیروز تاجروں۔ ملک اقبال شاہ آخر دم ببازیں پریات و قسم دئیگا۔ نی ملک اقبال شاہ گوشت، منا یک وزیرے ہستیں کہ بہ محض گندگا ترا پجا کاری۔ اگہ ترا آئیا دیت، گوشتی خواجہ پیروز ءَ کہ دوبارہ ترا بہ دست ہمے اپریت دوں، ببارتیں ترا بہ ہما جاہ کہ تری آورتگ ءَ بلی و بتری۔ و اگر گوشت تو امیر ارسلان ءَ دگہ نتونے تو حاشا بکنے کہ امیر ارسلان نہ۔ امیر ارسلان گو قربان بوں، ہرچی شما بفرمائے اطاعت کنوں۔ ہر کسی ہم شما لوٹائینے بلوٹائینے، منا بگندی۔ اقبال شاہ جماعتی گوشت بروے آصف وزیر بگوشے بلی کہتے۔ واجہ جمعے چہ ہمے غلامان واجہ تتکاں رفتاں، چہ ساعتے دیتی امیر ارسلان دید یک پیرمردے مسنیں ریش و مید آئی اسپیتاں بہ قد خمیدہ، یک پیری گوشی، یک پیری جو، یک مشت خمیری، ز ہر مویش روان صد جو شیری۔ داخل بارگاہ بیت، در برابر تعظیمی کت۔ امیر ارسلان دیت تمام امیران چہ صندلیاں وتی پاد اتکاں۔ پادشاہاں نیم خیزے کت، گوشتی، وزیر بیا دا برزا بنند۔ آصف وزیر رفت بہ چیر مسند صدارتا نشت۔ تمام وتی جاگہ آرام گپتاں۔ آصف وزیر ءَ دیم گوں اقبال شاہ کت و گوشتی، قربان، بندہ بہ چہ منظورے شما احضار کتا لوٹائینتا؟ اقبال شاہ ءَ گوشت، اپریتے بہ دنبال ملک ارسلان شاہ رومی من دیم داتا، بہ نشانیاں تئیگاں کہ اے جوان کہ در شہر لعل در بالای دار بیتہ، زرتگ و آورتگی۔ چہ صبح تا بہ حال ہرچی قسموں داتہ، ہرچی جستوں کتہ، گوشی، من امیر ارسلان نیوں و آئی حتی پجا ہم نیاروں۔ من نام خواجہ پیروز ایں، من تاجری اوں۔ حالا تو بگند بچاری امیر ارسلان یا نہ؟ آصف وزیر ءَ بہ امیر ارسلان ءَ گوشت، جوان، دیما بیا تا ترا درست بگندوں۔ امیر ارسلان دیما رفت۔ آصف وزیر ءَ خیرہ خیرہ روک روکا بہ سر تا پاد امیر ارسلان ءَ یہ نگاہ کت و گوشتی، جوان، در خدمت پادشاہاں دروگ گوشگ شر نہ انت۔ کار سکیں بدیں کارے۔ جاہے کہ راست ہستیں، اے نصیحت ءَ چہ من گوش دار، دروگ مگوش۔ راستی آورد کہ شوی رستگار، راستی از تو ظفر از کردگار۔ رند چہ آئیا بہ اقبال شاہی گوشت، اے جوان سکیں شریں کارے کتی کہ بہ شما تعریفی نہ کتہ، پرچیا کہ ہنی چہ راہا نرستہ، شمارا پجا نیاری۔ ہاں؟ بے التفات، ترا پجا، آں بہ جمع توکا، ہاں، محبتیاں چہ تو ندیتگی، پرچے وتی ناما ترا بگوشی؟ ہاں۔ پرچہ وتی نام؟ در صورتے کہ چہ مکران قمر وزیر حرامزادگ ءِ چم آئی ءَ ترستگ انت۔ بپرمائے آئی ءَ اول بہ حمام ببراں، سر و زلفاں آئی ءَ صفائے بدیاں۔ اے چرک مرکاں کثافتاں اے راہ ءَ چہ آئی بدنا چہ دیر بکناں و ہرچی ہم بلوٹے آئی ءَ جست بکنے تا کہ 1000 سال دگہ ہم در بارگاہ در حضور اے تمام جمعیت آوان نمنی۔ اقبال شاہ بہ دانش آصف وزیر آفرین گوشت۔ دو غلام پریزادی گوشت، اے جوان بہ حمام ببرے، سر و صورت آئی شستشو بدے و یک دست لباسے چہ منی گدام گوں تاج و کمربند طلاہیں آئی ءَ بدے۔ وقتے چہ حمام ءَ ڈنا اتک، آئی ءَ در عمارت خلوت ءَ بہ نزد من بیارے۔ غلاماں واجہ تعظیم کو، دست امیر ارسلان ءَ گپت، آئی پہ حمام ءَ برت۔ سر و بدن آئی شری سرب گوں مشک و گلاب گون ءَ شستشوئے کتاں، چرک و ہید 6 ماہ چہ بدن آئی ڈنا کشتن دیر کتاں۔ سر کلہ شوکیں صفائی دات، میدان شوک کتنت واجہ پاد ماد دروگے، واجہ ہرچی اثر ناکن ماکن درو صاف کتنت۔ شریں وتی من شستشوئے دات ء چہ حمام ء ڈنا آرت و جوڑی ء گد شوکیں پادشاہی دات ء موزہ از پائے ہر چل ہیدے کہ جان ء لچتگ ء درو ڈنا کتنت و واجہ ء قصہ ہمدا چہ اسٹوپ کنیں۔ دو نیمے اللہ میارے، اللہ حافظ۔ 30 دقت کامل واجہ۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ چلو، ہو۔ چلو، 30 نہ کم گیش میں چم و کار نہ کن۔ او برابر ہیں واجہ۔ سلامت باتے۔ ما وش نیت نے کمتر بجن، پداں 30 شو۔ سلامت باتے، اللہ میارے۔